مئے سنگتانی شہادت گواہاں کہ ما بلوچستان ءِ سودا نہ جتا، چدو ساری ترا نہ جتا، انگتا نہ جننے۔ مئے ایمان انت کہ بلوچ ءِ چکارا آسودگیں زندے دیاں، بلوچ ءِ چکارا ما وشحالیں زندے دیاں، آئی ءَ را تعلیم یافتہ کناں۔ مرچی ادا اے جاہلانی یک فوجے تیار کنگ بوتا۔ من ایمانداری ءَ گوشیں کہ اے باپ ءِ جاہل، اے نوکیں پیپلز پارٹی والا ای ادا در اتکا۔ اے کیچ ڈسٹرکٹ قوم دوستانی انت۔ اے کستیں باپ ءِ نہ انت۔ ایشاں یک رندے گزا بینگی وارتا، نوں اے عادت داراں، اے نزاناں اے رندی اودا کسے بلائیں کسے گوردانی ءَ بستا کہ آہانا برباد کنتے۔ نیشنل پارٹی، نیشنل پارٹی زندہ باد۔ منی واجہاں، ما اے سجہیں سنگت اتکگاں، درسیں نیشنل پارٹی ءِ لیڈرشپ ہمدا نشتا۔ من گوں شما ایمانداری ءَ گوشین کہ ہما روچا نیشنل پارٹی شریں وڑے ءَ اتک، ما گنداں برے ادا کیٹو کنداں، ما بارڈر ءَ را انچو چدو ساری ءَ پچ کتا، انگتا پچ کناں۔ من باز دیرا پدے روڈ ءَ اتکگوں۔ من ایمانداری ءَ گوشین کہ اگاں اے روڈ ءِ بجاہ ءَ ما کچا بوتیں شترا۔ منی روگ ءِ وقتا، اے ٹائم کہ من کار شروع کو، نصیر صاحب گون انت گو، نصیر مئے ایکسین ءَ واجہ نصیر رند، 16 کروڑ روپی بچتگا۔ ہمے 16 کروڑ ءِ خرچ کنگ ءِ بجا برتے دگہ جاگے ءَ خرچی کتاں۔ مرچی شمئے روڈ ءِ حال اشیں۔ کسے 15 15 سالا، 20 20 سالا وزیراں روڈ ءَ شک کت نہ کناں، گڑا آ پرچہ اے گپا جناں؟ منی سنگتاں، ادا روڈ ءِ مسئلہ بہ بی، یا ڈسٹرکٹ ءِ شمئے مسئلہ بہ بی، یا بارڈر ءِ مسئلہ بہ بی، یا شمئے اسکول ءُ اسپتالانی مسئلہ بہ بی، نیشنل پارٹی ایشانی ٹہینوک انت، ایشانا بہتر کنوک انت، و مئے کوشش بی کہ ما شمئے جنجال و مشکلاں کمتر بکناں۔ ما انچو کہ جانا گوشت، واجہ ابوالحسنا گوشت، من شمئے دیما اے گپا ایمانداریا گوشین کہ بلوچستان ءِ توکا چوشیں حکومت بہ نیتکا، ای حکومتے نہ انت۔ گوشے سوداگرانی جاگہ ایں، چپراسی ءِ پوسٹ ہم 8 لکھ روپیہ بہا بوگا ایں، انگتا کسے چدو شرم نیتے۔ چدو مستریں گناہ چی بی؟ کسے کیت انت کہ پمے وقتا کہ واجہ ما ٹپا جناں، واجہ تو بہ ٹپا نہ جنے۔ آ روچا کہ تمپ ءِ عوام یک جاگہ بو، باریں چاراں ترا تو ٹپا چون جنے؟ انوگی بلدیاتی الیکشن ءَ تو پرچہ ٹپا نہ جا؟ بجتیں ٹپا نہ۔ عوام کہ یک جاگہ بی، تہنا ترا ای کامیاب کت کو نہ کناں، ایشاں کامیاب بکتیں، گڑا بنگلہ دیش ءَ کسے مجیبی داشت۔ وقتی عوام در اتک، مسلم لیگ ءَ یک سیٹے کٹے، درسیں بنگال کسے آ عوامی لیگ ءَ کٹتا۔ منی واجہاں، نیشنل پارٹی بلوچ ءِ جمہوری جدوجہد ءِ یک مضبوطی و شعوری پارٹی ءِ، ایشی ءَ را بیائے مضبوط کنن ءِ تاکہ مئے ہما واب کہ فدا شہید ءَ یا کسے مولب شہید ءَ او کسے یاسین ءَ دیستگ انت، تاکہ ما وتی علاقہ ءِ توکا یک شریں زندے بگوازینن۔ ما سرپد بین کہ اے جنگ ءَ کہ مرچی 20 سالیں ادا جنگے بوگا انت، اے جنگ ءِ علاج صرف اور صرف مذاکرات انت۔ ما گوں حکومت ءَ کہ حکومت کریں کوریں، او ما کسے وتی کسے اے براتانا ملیٹنٹانا ہم اپیل کناں کہ واجہ خدا را شما بائی راہ بکشے، بیائے گپ بجنے تاکہ کسے ادے مسئلہ و جنجال حل بباں، مئے مخلوق کامیا دیما بروتے۔ اگاں اے بارڈر مبی، مارا گژن و کشی، مارا مرچی داشتہ ہمے بارڈر ءَ، مارا دگہ ہچ نی۔ زراعت ءَ شمے 5 و 6 کاریز بوتگاں، ایشاں چہ یکے اگاں کم واسطہ چگائیں آپی مان نیستیں۔ تو ما یک بری پدا درسی ہما سنگتاں، خاص طورا وتی کستیں تمپے کابینہ سنگتانا مبارکباد دئیں کہ آہاں محنت کتا او ادا اے سنگتانی گوما وتی تعلق داشتا۔ او واجہ ابوالحسنی و دومی سنگتانی، واجہ ناظم الدینی ہم منتواراں کہ آہاں اے علاقے توکا کار کتا، گوں اے سنگتانا آورتا۔ منی خیالا باید ہمیشے کہ ما شما لوگ پہ لوگ بروانے تاکہ ما ادا یکیارا اے جرات مبیتیں کہ واجہ من ٹپا جئیں۔ ٹپا ءِ سر ءَ فخر ءِ بندگ اے شریں گپے نئیں، بلے اے ملکی انچیں۔ ٹپا جنوک ءَ را بایدیں ادا کسے جاگہ مہ بوتیں۔ گوں ہمے گپاں من واجہ شمارا پدا وش اتک کئیں۔